الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام، إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. قال يا أبت افعل ما تؤمر، ستجدني إن شاء الله من الصابرين. فلما أسلما وتله للجبين. وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين. إن هذا لهو البلاء المبين. وفديناه بذبح عظيم. وتركنا عليه في الآخرين. سلام على إبراهيم. كذلك نجزي المحسنين. عن زيد بن أرقم رضي الله عنه قال: قال أصحاب رسول الله صلى الله عليه وسلم: يا رسول الله، ما هذه الأضاحي؟ قال: سنة أبيكم إبراهيم. قالوا: فما لنا فيها يا رسول الله؟ قال: بكل شعرة حسنة. قالوا: فالصوف؟ قالوا: فالصوف يا رسول الله؟ قال: بكل شعرة من الصوف حسنة. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں ڈال دو طوق محمد کی غلامی کا۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا ادا مسجد ءَ آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہد ءَ مارا نیکیں کارانی سعی و جد و جہد و توفیق نصیب بفرمائینت۔ عزیزاں، مروچی ذی القعدہ ءِ تقریباً 14 تاریخ ہے غالباً۔ مزنیں عید ءَ تقریباً 25 یا 24 اندازہ ہمینچو روچ بچتا، 25 روچ تقریباً۔ یقیناً یک بلائیں اہمیں مسئلہ مئے گوں شمئے واسطہ پیداک انت، لہذا آئی مسائل، آئی گپا ضروری ہے کہ من تو بزاناں۔ مزنیں عید کہ کیت انت، ایشی توکا یک واجبی مئے گوں شمئے سرا قربانی صورت ءَ کیت انت۔ تو قربانی حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ یک بلائیں سنتے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ را وہدے کہ جست کنگ بوت، حضرت زید بن ارقم فرمائنی، اللہ ءِ رسول ءِ صحابیاں اللہ ءِ رسول ءَ را جست کو، ما هذه الاضاحی، واجہ اے قربانی اے چیاں، اشی بارہ مارا بسمجھائیں۔ واجہ فرمائیں، قال سنت ابیکم ابراہیم علیہ السلام، اے شمئے پت، یعنی شمئے پیرک حضرت ابراہیم علیہ السلام ءِ سنت انت۔ صحاباں جست کو، قالوا فما لنا فیہا یا رسول اللہ، واجہ گو اے قربانی ءَ چی مارا چی ثواب رسیت؟ واجہ جواب فرمائیں، قال بکل شعرۃ حسنۃ، ہر پٹا چی شمارا یک ثوابی رسیت، ہر پٹا یک نیکی۔ صحابہ جست کو، یا رسول اللہ، فالصوف، یہ جو صوف ایشی ہے، یعنی کہ جو گورانڈے پٹا پژما، گڑا اے پژمے مارا چی ثواب رسیت؟ واجہ فرمائیں، قال بکل شعرۃ من الصوف حسنۃ، ہر پژمے توکا بھی شمارا نیکی رسیت، ثواب رسیت۔ تو معلوم بوت کہ اے بلائیں نیکیں کاری، قربانی کنگ یک سکیں بلائیں عظیمیں ثوابی۔ کہ قربانی ءِ روچانی توکا ایشی ءَ چی مستریں دگہ ثواب نیست۔ قربانی ءِ جو سئیں روچاں آئی ءِ توکا تو ہمینچو ہیرات بکنے، ہمینچو دگہ حسنات بکنے، ہمینچو دگہ مطلب ایشی کہ ثواب کٹگے دگہ کار بکنے، بلے آ ثواب کہ قربانی ءِ توکا چیا کہ اللہ ءِ حکم اے روچیں توکا ہمیشی۔ تو دراصل اللہ ءِ حکماں ہما وقتانی توکا بجاوری کنگ، اے دراصل بلائیں سمجھداری۔ مروچی زمانہ ءَ اے لبرل پاد اتکگاں ہمے گپا جنگ کہ اینچو گوک کشگ بی، اشتر کشگ بی، اینچو پس کشگ بی، اشی جاگہ اگاں دگہ نیکیں ثواب کٹگ بہ بی، بیمار علاج کنگ بہ باں، بے سورانا نکاح و سانگ دیگ بہ بیت، بے لوگانا لوگ دیگ بہ بیت تو بہتر ہے۔ لیکن ہمیشی جندارا وہدے کہ گاڑی ءَ سواریں، ہمیشی جندارا کہ قیمتی موبائل گون انت، تو شے جسکا اے موبائل تو چچکا زرتا؟ اشی 1.5 لکھ ءَ، دی گاڑی چچکے گی؟ 50 لکھ، 60 لکھ۔ شریں گڑا تو گونڈیں گاڑی ءَ سوار بوتینے، لکھ روپی والا، 50 ہزار والا، کسانی گاڑی بھی مچی۔ تو گونڈیں موبائلے بزرتی، باقی زرانا تو ہمیں کار خرچ کتی۔ اودا عقلی برابریں، اودا گوشی نا کہ منی دل لوٹی مما وٹ کئی۔ لیکن اللہ جو احکام آئی توکا ٹانگڑائی کنت، انچو ٹانگڑائی کنت کہ آر اعتراض ہے۔ چو نزان کہ اللہ حکم کہ قربانی توکا ہے، بس قربانی کنگی۔ نو قربانی ہر کسی وتی یکے ءَ را اللہ گنجائش داتا، بشرطے کہ ریا و نام و نمود مبی۔ ہمینچو مہنگائیں قربانی بنائیں، قربانی ثواب مستری۔ تو تاریخ مارا شمارا شر معلوم ہے قربانی ہے کہ قربانی بنیاد چہ کجا شروع ہے۔ لہذا منی عزیزاں، وہدے کہ منا و ترا حقیقت قربانی معلوم انت، بایدیں من تو اشی توکا یعنی پشت مکپاں، من تو پشتا مکنزاں۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام وتی جندے لخت جگر چکے قربان کنگے واسطہ پشتا نکنزت۔ من تو اگر پسی کشگا، اگر مطلب شیں گوکی حصے توکا شامل بوگا بترساں، گڑا باز افسوس گپ انت۔ تو کموکی ما حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ہما واقعات شمے دیما کموکی سنائیں، پدا چند حدیثانی گوما تاکہ منا و ترا اشی اہمیت معلوم بہ بیت۔ سبحان اللہ، رب کائنات فرمائنگا انت، ابراہیم علیہ الصلوۃ والسلام ہر وقتا دعا کنگا انت، او ربا منا بے اولاد مکا، منا اولاد نصیب بفرما۔ حضرت ابراہیم نو کماشیں پیر انت، پیری توکا ربا اولاد عطا فرمائنت۔ انسان کہ پیر بیت تو آرا نو اولاد بی، آرا سک دوست بیت و سک محبوب بیت۔ یہ عمر توکا باید ہمچکے نماز نہیں بوتے۔ نماز وتی جاگہ چکی چوکے نہ بوتگا، لہذا چک انتی، بلے وت پیریں، یعنی ہما چک آئی زاگی۔ بلے حقیقت اشے کہ یہ عمرہ عام مردمانا نماز بیت۔ تو اللہ پاک ءَ چو پرچہ کت؟ تاکہ ہما پتے دل توکا انتہائی شدید محبت چکے پیدا بوت۔ شدید محبت توکا نو ما یار امتحان گیری۔ شدید محبت توکا مارا چکاسی۔ نو یکے چک و 20، 25، نماز مچی، چک مچی، نو ادا امتحان آ وڑا شدت گوں نبی۔ 20 چکے توکا اگر یک چکے مثلاً اگر مردم قربان بکا، یقیناً چکے محبت بلائی مردم توری، بلے آ وڑ نہ کہ انسان پیرن سری کماش ہے۔ اور کماشی توکا اللہ پاکا نیکی خدا چکی داتا، فرمان برداری چکی داتا۔ نو ابراہیم علیہ السلام محبت صرف اللہ کو بچار۔ رب فرمانی، ابراہیم وقتی کہ دعا کو، رب هب لي من الصالحين۔ او منی ربا، منا نیکیں چکی ہبا بکا، منا نیکیں چکی عطا بکا۔ فبشرناه بغلام حليم۔ چونے حلیم بردباریں چکی اللہ پاک فرمانی ما عطا کو، باز خدمت گزاری چکی عطا کت۔ چک انگا کسان انت، پتے گما بس نو چکرگی انت، بالغ نہیں انگا۔ فلما بلغ معه السعي، وقتی کہ چک ہمی قد سر بو کہ پتے ہمراہ انت، پتے گما یک جاگہ چکرگا انت۔ قال يا بني إني أرى في المنام أني أذبحك۔ شپا واب گندگا انت۔ وابا کہ گندی چکارا گوشی، او منی ابا، او منی لخت جگر، او منی چک، من وابی دیستا کہ من ترا ذبح کنگا ہوں۔ فانظر ماذا ترى۔ بچار بارے تو چی گوشے، تئی چی خیال انت؟ یعنی من واب دیستا، نو من ترا لوٹیں کہ مشورہ، یعنی تئی ذہن ببنی، من وتی کارا وکئی، تئی چی خیال انت؟ مقصد اشی من وتی چکارا ذہنی طور پر تیار کئی۔ آئی دیما ہمیں حکمہ ایر کئی، اگر پہ خوشی منتی و شر، ورنہ طوعا و کرہا، دو راہ، یا پہ خوشی یا پہ زبردستی۔ لیکن کارا ما لازم کئی، مقصد گپ ہمیش انت۔ نو چکا چی جواب دا؟ فرمان برداری چک، حلیمی چک، فرمان برداری چک۔ ہائے ہائے، انسان چاہے نبی چک بہ بی، وقتی کہ نے مردمارا نیکی یا بدی، سمجھتے نا؟ انسان ءِ وتی فطرت ءِ توکا مردم وتارا وت یا نیک کن یا بد کنت، چیا کہ اگر تو سیدھے راہ چلے، گڑا آئی نتیجہ ای درکے کہ تو شریں کردار کنے۔ دگہ یک نبی ہم است ات، آرا ہم یک چکی است ات۔ آ وتی چکارا گوشگائے، او منی چک بیا، موتا چی ببچ۔ یا بنی ارکب معنا، بیا لانچا مئے گوما سوار بو کہ ای بلائیں آپی طوفانی تو ادا مرے، موتا چی ببچ، بیا زندگی ادا انت۔ لیکن آ چک انچو نافرمان ات، گوشگا لگے، سآوی الی جبل یعصمنی من الماء، من سوار نبی لانچا، من بلائیں کوہ سرا لکپی، ہما کوہ منا چہ آپا بچاری۔ بالکل زندگی واسطہ نیت، حیات واسطہ نیت۔ اور ادا بچاری چکارا موت واسطہ توار جنگ بوگا، بیا ترا کارچے چیرا دے، بیا ترا کشی۔ لیکن گوشگا چی؟ ادا بچار قرآن، چکانی فرقا بچار، دوئیں نبیانی چکا۔ تو اللہ پاک فرمانی تو وقتی کہ ابراہیم وتی چکارا اے وڑ گوشت، قال یا ابت افعل ما تؤمر۔ چکا جواب دا، او منی ابا جان، بکن ہما کارا کہ ترا یہ حکم دیگ بوتا۔ ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ انشاءاللہ تو گندے من ہمے حالت ءَ کہ من چے وڑا صبر کیں کارچے چیرا، من وتارا کوشاری نی، من صبر کیں کارچے چیرا، تو منا گندے کہ من چون وتارا کوشاری۔ پت باز خوش بو کہ چک گوں من خیال انت۔ اے چک کہ موت ءِ واسطہ تیار بوت، حقیقت ءَ مرگ ءِ خاطر ءَ تیار بوت۔ اے چک چون بوت؟ اللہ پاک فرمانی، وقتی کہ پت و چک دوئیں تیار بوت۔ اے اصل گپ انت۔ اللہ ءِ حکم ءِ دیما تیار بوگ، اللہ ءِ حکم ءِ دیما سر تسلیم خم کنگ، اللہ ءِ حکمانی دیما جھکگ، اے اصل کامیابی۔ فلما اسلما وتلہ للجبین، وقتی کہ دوئیناں من و گر کو، تپاک یک کو، شور یک کو، دوئیں وقتی کہ راضی بوتاں، پت پہ کشگا، چک پہ کوشارینگا، پتا چکارا تلہ للجبین کو، دیم پہ چیر دور دات۔ بالکل عجیبیں منظرے کہ یک پتی وتی چکارا ڈگارا جتا، وتی پاد آئی سرا ایر کتا اور آئی یعنی کہ سرا کی دستاں تو دست پہ کارچاں تو کارچ پہ گٹاں۔ عجیبیں منظرے۔ واللہ کہ عجیبیں منظرے۔ اللہ تو بچار چہ پیما پیرن سری اولادی دات و پدا امتحان گرگا انت۔ ابراہیم و زانی تی محبت گوما چچکیں، بلے قیامت تک کہ انسانانی واسطہ ثبوت بہ بنت۔ قیامت تک کہ انسانانی واسطہ ماڈل بہ بنت، آنی واسطہ نمونہ بہ بنت۔ ابراہیم چکارا دیم پہ چیر واپینت، فلما اسلما وتلہ للجبین ونادیناہ ان یا ابراہیم۔ اللہ پاک فرمانی، ما آواز دات کہ او ابراہیم، قد صدقت الرؤیا، تو واب راست کت و پیش داشت۔ تو وابارا راست کت۔ انا کذالک نجزی المحسنین، ہمے پیما ما بدلہ دیا ہما مردمانا کہ آ نیکی کار کنوکا، محسن، احسان کنوکا۔ ما احسان کنوکانا مزنیں نام دیاں، مزنیں آنا شان دیاں، کمال دیاں، جمال دیاں، عزت دیاں، آبرو دیاں، آئی نام خیر بیت۔ ان ھذا لھو البلاء المبین، یک بلائیں امتحانے ات، یک مزنیں کلم کلائیں چیلنجے ات، یک بلائیں پدریں تئی واسطہ چکاسے ات۔ ابراہیم علیہ السلام چکاسا کامیاب ات۔ وفدیناہ بذبح عظیم، اور آئی جاگہ دگہ عظیمیں قربانی آئی واسطہ ما راہ دات۔ یعنی بچاریت اسماعیل آرا اور آئی جاگہ دگہ گورانڈے راہ دات کہ اے گورانڈا تو بکش، اے گورانڈا قربان کن۔ وترکنا علیہ فی الآخرین، قیامت تک کہ مردمانی واسطہ اشرا ما یلہ دات، جاری کت۔ آنی توکا یل دات اے کارا را کہ نوں شمارا کنگی۔ آنی توکا اے کار ایر کت۔ سلام علی ابراہیم، ابراہیم تئی سرا سلام بی۔ اللہ پاک سلام دیگا ابراہیم۔ یقین بکاں اگر تو وتی پسا بحکم خدا بکشے، تئی بھی اعمال نامہ توکا لکھگ بی کہ تو وتی جندا را کشت، ہمینچکی بلائیں ثواب۔ تو بزاں وتی جند اللہ ءِ واسطہ قربان کو۔ یا اللہ، منی جند تئی واسطہ حاضری، منی جند تئی واسطہ قربان۔ اے پسارا پسی مسمجھ، وتارا بسمجھ کہ تو بزاں وتارا کارچے چیرا دیگا، چہ اللہ ءِ حکم ہمشے پسی بکشے، گوکی بکشے، دلوتی بکشے۔ تو منی عزیزاں، کسے ءَ را کہ گنجائش است، بالکل آ اے چیزے توکا وتارا سست مداری۔ ہر عاقل، بالغ، مسلمان، صاحب نصاب، آئی سرا واجب انت کہ عید ءَ قربانی بکن۔ اگر یک مردمے کہ مسلمانی، عاقل و بالغی، صاحب نصابی، آئی سرا واجب انت کہ عید ءَ قربانی بکن۔ اگر کسی قربانی مکن، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، کسی ار گنجائش است تو انگا قربانی نکن، من کان له سعة ولم یضح فلا یقربن مصلانا۔ کسی ار گنجائش است تو انگا قربانی نکن، آ مئے مصلا عید نماز میت، عید نماز جندا میت۔ تو ادا مراد اے نہیں گپے کہ مطلب عید نماز مکن، چہ عید نماز الگ واجب ہے۔ مقصد یک تنبیہ، یک ناراضگی اظہاری۔ پت وتی چکار مثلاً گوشی تو چو نکو، آ نکو، گڑا منی لوگ جندا میا۔ اگاں حالانکہ لوگانے وت بھی پریشانی کجا شو۔ وتار واب نے کہ چک پرچہ نیت، بلے ایشی کہ یک ناراضگی اظہاری۔ تو آ مردم عید نماز ہمیں، یعنی سخت ناراضگی جملہ۔ کسی ار گنجائش بوت تو قربانی مکن۔ تو منی عزیزاں، وتی قربانیاں لازم بکشت، عید واسطہ لازم تیاری بکنت۔ واللہ اگر کسی ارا گندے ارادہ بی بی قربانی، آ گونڈی شنکی داری، ہمیں لوگ تو کہ کچرا، ہمیں پیمازی، مطلب شے کہ ہمیں لوگ مطلب سبزیانی چیز و ٹکر وغیرہ، نہ وارینی نانی ٹکر وغیرہ، آ وتی گزارا کن۔ اگر یکے ارادہ بہ بیت، لوگ توکا ہمینچو لازم درکیت یا پسی واسطہ برابر بہ بیت، لیکن اگر ارادہ نیست تو مردم ہمینچو بھی نہ کن۔ تو ہر مسلمان واسطہ یہ چیز یک فکریہ گپی کہ ہر وقت آرا کہ اعمال ملنا باید یا بکن۔ نو عید سیں روچانی توکا مستریں اعمال ہمیشہ۔ لہذا منی عزیزاں، یا عید سیں روچے اعمالانی توکا وتارا شامل بکنت۔ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائنیت، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما عمل ابن آدم من عمل یوم النحر احب الی اللہ من اہراق الدم، وانہ یأتی یوم القیامة بقرونها واشعارها واظلافها، وان الدم لیقع من اللہ بمکان قبل ان یقع بالارض، فطیبوا بها نفسا۔ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائنیت، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنیت، ابن آدم اعمالانی توکا ہمے سئیں روچاں چدو شتریں اعمال نیست۔ ایام نحر توکا چدو شتریں اعمال نیست اللہ کرا۔ چہ خون ریچگا چی من احراق الدم۔ یا ہمے خونا کہ تو ریچے ای گوں وتی کانٹاں، گوں وتی سرمباں، گوں وتی پٹاں، گوں وتی جون و پوستے گوما اللہ کرا پیش بیت۔ اور یہ درو تئی واسطہ ثواب جاگہ روت۔ پدا فرمائیت اللہ رسول، خون اولی قطرہ کہ رچی تئی درسیں گناہ خلاص، تئی گناہ معاف کنگ بنت۔ لہذا وتی دل خوشی گوما وتی قربانیاں بکنت، وتی دل خوشی گوما، یعنی پہ جنجال و ناراضگی، پہ جبر و زور، پہ اکراہ مکن اے کار۔ یک واہگے محبتے گوما اے کارا بکنت۔ یقین بکن، باز مردم وتی قربانی ءَ را چو چکے وڑا دوست داری۔ آئی ءَ را انچو وارینی چارینی، آئی ءِ سرا ہمینچو خدمت کن کہ اے روچا وتی قربانی ءَ کشی، سجی لوگ ماتم بی۔ سجی لوگ ءِ توکا یک پورا جندے چک کہ مرچی شتا، آ لوگ ءِ توکا پورا یعنی کہ یک کمی آنا محسوس بیت۔ باقاعدہ اے وڑیں مردمانا، مردماں انٹرویو گتا، شریں گڑا شما انچو ایشی سرا محنت کتا، انچو شما ایشرا واریتا، گڑا شما چو دست و دلاں گتا کشگا؟ آیانی جواب ہمیت، عجیبیں سوال شما کنگا، ما و آرا ما ہمے روچے واسطہ اے کتا کہ ما اشرا کشاں۔ ما ہمے روچے واسطہ کہ اللہ را ما راضی کناں۔ مئے مقصد ہی ہمے بوتا کہ ما سنت ابراہیمی را ما وڑا زندگ بکناں۔ تو کشگ تو آئی مین مقصد، ایشی چون منع کناں؟ لیکن مارا اے جستا بکن کہ ایشی کشگا چی بعد شمے سر چی گوستا؟ گڑا من ترا گوشیں کہ مئے سر چی گوستا، مئے چی حالت بوتا۔ یک پسی ہمائیں کہ تو عید صبح روے گرے، آ سجہیں پلینگگا ہیں، گیش پلینگگا نہیں۔ یک روچی ساری گتا، سجی شپ وابی تی حراب کتا پلینگی۔ نو ایشرا صبح تو کارچا گٹا دیے تو شگری گرے، شگری کہ پلینگگا چی جان چھٹ۔ خیر، تئی ثواب ترا رسی، بلے دگہ یک قربانی کہ آ گوں تو یکدم، یعنی یک جاگہ گوں تو انچو یکدم انس یارا، مانوسی، محبت یارا، گوں تو آئی دوستی لگتا۔ تو منی عزیز، اے قربانی کشگ بلائیں ثواب۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ را گو، عائشہ، بیا وتی قربانی کرا دست سرا ایر کن۔ کہ اے قربانی وقتی کہ تو کائے ایشی کرا، ایشی وقتی کہ خون قطرہ کہ رچنتے، اے تئی سجے گناہ معاف کنانی، بیا وتی قربانی کرا، بیا وتی اضحیہ کرا۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم مدینہ توکا وتی پورا زندگی قربانی کت۔ واجہ آخری حجۃ الوداع توکا 100 اشتر حضرت علی چہ یمن آؤ۔ واجہ 63 اشتر وتی دست مبارکانی گوما نہر کت۔ صحابہ فرمانا، ہر اشتر دومی چہ دیما پیدا کہ واجہ ساری منا نہر کا، منا نہر کا۔ وتی قربان کنگے واسطہ وت دیما پیدا کہ۔ 63 سال واجہ عمر، 63 اشتر واجہ قربان کو، باقی حضرت علی را داتے کہ تو نہر کا۔ 100 اشتر واجہ نہر کو۔ حالانکہ آ ٹیما چچو غربت، لیکن واجہ پدا بھی صحابان حکم داتے قربانی بھی کنے۔ تو معلوم بوت کہ قربانی تعلق کوئی چیزا نہیں کہ معاشرے تو غربت است۔ کسیار کہ اللہ پاک صاحب نصاب کتا، آ لازم آ رہی کار کنگی۔ ہر حال ءَ آ رہی کار کنگی، ورنہ گناہگار بی منی عزیز۔ ورنہ آ عند اللہ مجرم بیت۔ تو لہذا اے چیزا را کمی چیزی مسمجھت، اشی توکا ضرور وتی حصہ شامل کنت۔ گوکے توکا اگر یک حصے شامل بے، چہ پسا چی بھی کمتر خرچہ کیت۔ حصے توکا گوکے شامل بے۔ بچار کجا اجتماعی قربانی باں، یہ شما ہفت مردم یک جاگہ ببے، گوکی بگرے۔ گوکی ہمشیں کہ 2 سال عمر بی بیت۔ اگر اشتری کشے 5 سال، پسی سال برابر بی پسار۔ اور گوران 6 ماہ بھی چلی اگر سال وڑا لگ گئے۔ بشرطی کہ آ مطلب عیبدار مہ بیت، کوری مہ بیت۔ اور ہمیں پیما مطلب اشی کہ چو لنگ مہ بی کہ شت نہ کن۔ چو کمزور مبی کہ بالکل مریل انت۔ آئی مطلب اشی کہ گوشت چہ سیکا چی زیادہ نہ برتا یا آئی لٹک سیکا چی گیشتر نہ برتا۔ تو ہمیں پیما یعنی جو قربانی ہے توکا عیب مبیت، بے عیبی قربانی بی، چیا کہ اللہ رے عیبداری چیز تو ایدا بدی آ روانہ بیتی واسطہ۔ مری ہوئی مرغی اللہ کے نام مبیت۔ یک پسے کہ آ میتی مردگی یا مرچی باندا و مرگی تو ہمائی قربان کنے چو مبی۔ تو منی عزیزان گرامی، یک بلائیں عظیمیں ثوابے شمے واسطہ بالکل نزدیک انت۔ اگر شما اشی توکا وتارا مطلب اشی کہ ثوابا چی حصہ دار کنگ لوٹت، وتی واسطہ قربانی ضرور بزور۔ حالانکہ اشی گوشتا بھی تو وت ورے ہو، سمجھتے نا؟ بلے پدا بھی آئی کشگے گوما ترا تی ثواب پورا رسی۔ تو آرا چونکہ ذبح کو تئی ثواب تر رسد۔ لن ینال اللہ لحومها ولا دماؤها۔ اللہ کرا نہ اشی گوشت روت، نہ اشی خون روت۔ اللہ را نہ اشی گوشت ضرورت نہ خون۔ ولکن ینالہ التقوی منکم، اللہ را لوٹی شمے تقوی۔ شما چچو تقوی گوما، محبت گوما ای کارا کنے، اللہ ہمیں چیزا لوٹی۔ وقت و زمانہ مخلوق ءَ وقتی کہ قربانی کتا، آنی سرا بھی قربانی واجب بوتا، زکات شکلا یا چو عام روچانی شکلا، لیکن آنی کرا اے وڑ نہ بوتا کہ تو وت بکش و وت بور۔ آنی کرا اے وڑ بوتا کہ وتی پساں بزور بروئے جنگلا، حتی یأکلہ النار۔ نو وقتی کہ تی پس واقعی بے عیبی پسی بوتا، حلالیں زراں چی کہ تی پسی بوتا، دزتگیں پسی نہ بوتا، تی ذاتی ملکیت بوتا، او بالکل یعنی اللہ رضا وڑی پسی بوتا کہ اللہ چرائی چی راضی انت۔ نو گڑا آسمان چی آس اتکا و سجی پسانا وارتا، پسانا ہمدا چی ختم کتا، پسانا سوتکا و ہلاس کتا۔ نو ای مرد یعنی کہ خوش بوتا کہ منی قربانی بوت۔ و بعضی مردمانی قربانیانی واسطہ آس کہ نیتکا، آ وت بھی بدنام بوتا، و وت بھی شرمندہ بوتا، مخلوقانی بھی نظر کپتا کہ تئی مال حرام ہے، اللہ تی پسانا قبول نہ کت، اللہ تی قربانی جند قبول نہ کت۔ لیکن امت محمدی سرا اللہ انچیں یک بہترین انعامی کتا کہ تئی پس اگر دزتگینی، اگر حرام ایگی، اگر سودے گی، رشوتے گی، کجام وڑے گی کہ اللہ را بالکل ناپسند انت، اللہ را قطعاً تی پسے دوستی نیست، نہ اللہ تی پسا لوٹیت، نہ اللہ ترا ثواب دیگ لوٹیت، لیکن پدا بھی اللہ امت محمدی سرا یک بلائیں شان ایر کتا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم برکت چی ای امت را اللہ عزت داتا، اشی پردہ پوشی کتا۔ ترا گوشی تی پسا کارچے چیرا دے، نو تو بزان و اللہ بزان، مردمانی دیما ترا اللہ شر نکن، بوشی سبحان اللہ۔ بالکل ترا مردمانی دیما شر نکن۔ دزتگینی اللہ قبول نکن، تو اللہ بزانے۔ لیکن وقتا دنیا دیما شہرت بوتا، آدما چی بگر عیسیٰ تک سلسلہ جند ہمی وڑ بوتا، حتی یأتینا بقربان تأکلہ النار، اے اصول بوتا۔ لیکن تئی واسطے وڑ نہ، چیا اللہ لوٹی کہ امت محمدی ستاری بھی سکیت۔ لیکن مروچی امت محمدی ستاری یل داتا، مروچی امت محمدی شگری کی کہ یک مردمی بدنام بہ بیت، یک مردمی عیبی منی دیما بکپیت، یک مردمی رسوائیں گپی منی کرا سر بہ بیت، تاکہ آ گپا ما خوب بپیلائینی، چیزی و زر کمائینی، ٹک ٹوکانی توکا، اسنیک ویڈیوانی ذریعہ، یوٹیوبانی ذریعہ کہ ما یوٹیوبر یوں، ما اسنوکر یوں، ما ٹک ٹوکر یوں، ما پلان ٹر یوں بر یوں، اور ما فیس بوکر یوں، ما پلان بر ٹر یوں، اور دلا گلی۔ انتظار آئیں کہ کدی یک مردمی عیبی منی دیما بیت۔ خدائے قسم، اگر مردمی سوچگائیں، ای بچاریں کتی کم، بلے شوم وتی ویڈیو کشی موبائلا، خوب ویڈیو کا، ای مرگے پوری سینہ کشی، بلے آر نہ بچاری۔ آئیے مرگے سینہ وتی کرا ریکارڈ کن کہ منی چاہنے والا، منی لائک کنو، منا کمنٹ بھی دیا، منی ویڈیو خوب بچلیت۔ کہ پلانی بکگایا، ڈبگایا، پلانی دور کنگایا، پلانی یہ وڑو آ وڑ مشکلاتانی توکا ہے، لہذا منی ویڈیو بلی خوب کمائنی، لیکن آر نہ بچاری۔ انو چیزی روچ ساری یک مرگی 11,000 کمبہ سرا برزا پسیتا۔ مرگی بلے ہمیں یعنی کہ ہمیں چیز شنتی ڈونڈواری مرگی ہمیں بلائیں۔ بلکہ یا شاہینی مثال بھی ہر کس بھی انسان دیما وہ چارہ مقصد نہیں۔ یک کسانی نوجوانی تنگا بالغ نہیں۔ ای ہمیں ظالم لکھ کپی کمبہ سرا، اشی دستا برین آسنی یا کہ لٹی برال چی واللہ عالم۔ ای لکھ کپی ہمودا ای ظالم چمدا ویڈیو کنگا انتی۔ آ اودا مرگے بچان ودا جنتی 11,000 بجلی شرگی۔ چمودا دوری دم۔ ویڈیو موتی مدرسہ راز ہم کو بچار دنیا۔ مرگ و خیر بنا کپت و بچت۔ نہ، بچگ سوال پیدا نبی، بنا یعنی کپت۔ آرا بجلی اگتگا بنا کپت، آک بچی۔ لیکن ای گونڈو یعنی کہ مو 14، 5 سال گونڈو یا نو تو اندازہ بجن ظالمت تو شرم منع کتی کہ مرگا بل۔ اگاں اے مرگا را کمبا کشی، بجلی کشی، بلی کشی، تی تو انسانی طرف پہ تو مات است، تو یا خاندانی سہارا ہے، لیکن نہ، اے چیا ویڈیو کنگا ہیں کہ بلی ما یوٹیوب دیں وغیرہ۔ خیر، اشی بھی ذہنا نہیں کہ بلکہ میری، بلے خیر پدا بھی، بلے شرا منع کتی، شرا میشتی شما۔ یک السی اوشتاتا منع نہ کن، بس ویڈیو کنا۔ مرد چمودا کپت بو۔ تو منی عزیزاں، امت مرچی ہمیں چیزانی توکا ہیں۔ 24 گھنٹہ نوجوان بس، یعنی ہمیں چیزانی تہا وتی زندگی برباد کنگا ہیں۔ چون نزان کہ ویڈیواں، اے چیزاں، یعنی اے پدا ہر وقت ایر باں، منی واسطہ درو وبال باں، چے چے ویڈیو بنائینگی۔ ہمیں شومی ٹک ٹوکرا جنکان انچو کتا تو حیران بے۔ سمجھتے نا؟ وتی انچیں گد و ڈریس کنا، صرف میں ویڈیو مردم بچار۔ صرف وتی لائک کنانے کے خاطرا وتی عزت ہچ خیال نیست۔ اچھی حرکات الٹا سیدھا، صرف وتی ہما مخلوق بس میں ٹک ٹوک ہم بچار۔ ای حال بنیتا امت محمدی ہے۔ مروچی زمانہ ستاری ختم بو منی عزیزاں۔ سمجھتے نا؟ دنیا توکا ہر انسان غلطی کا، سمجھتے نا؟ ہر کا غلطی کا آئی سزا ملی۔ مار شمارا معلوم بھی بیت، یقیناً معلوم ہے، کسی را معلوم نہیں، انو معلوم بھی بیت۔ یک مدرسہ یہ مفتی، مفتی عزیز الرحمن، آ بزاں یک غلطی حرکتی، بچہ بازی حرکتی توکا آئی ویڈیوی بنی تو آ شنگ بیت۔ میں مطالبہ ہمیشہ ضرور شر سزا دیگ بہ بیت۔ جمعیت علماء اسلام شرا رکنیت چی ختم کتا، مدرسہ والا چا مدرسہ چ کشتا، ظاہر میں دست ہمینچو رسی، باقی حکومت ہر چی بکا۔ ان حکومت ذمہ داری ہر چی سزا دا یا نہ دا۔ لیکن انچی انچی مردم یوٹیوبا یا فیس بکا یا کجا کجا، یعنی کان تو اشی خلاف گپ جنا، کمکی ترا اللہ عقلی بدا۔ قول ما فارسی شاعر ہے، نہ قاضیم نہ مدرس، نہ مفتیم نہ فقیہ، نہ قاضیم نہ مدرس، نہ مفتیم نہ فقیہ، مرا چہ کار کہ من من شراب خوار کنم۔ یعنی تو ترا، یعنی کہ کجام، یعنی کہ فائدہ تو، یعنی تو پش کپتگے، سمجھے نا؟ تئی مقصد ادا نہیں، نہ ترا کوئی حاجت ہی۔ خامخا یعنی دگرے، یعنی کہ عزت اچالینگ، سمجھتے نا؟ دگرارا مزید ہوا دیا گپے، گپا مزید یعنی کہ وتارا غلط یعنی کہ ستاری نہ کنگ۔ تو ما ای مردمان صرف یک پیغامی دے، آ ایشی تو یا بری وتی بھی کدی گریبانا بچار گو، کدی وتی بھی بارا بسوچ گو۔ اگر اللہ تئی ستاری مکن، اگر اللہ تئی عیباں چیر مدنت، اگر اللہ پاک ترا بھی بلوٹی بدنام بکا، خدا قسم انچو کہ آرا بدنامی کو تئی واسطہ بھی مشکل نہیں اللہ کرا۔ اللہ انچو بدنام کا، نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث ہے۔ واجہ فرمائے، یک مردمی دگرے عزتا کہ اچالینی، بلی آئی توکا عیب مانے، بلی آئی کار کتا، بلی آیا کار توکا ملوث بوتا، لیکن اگر تو بھی آئی عزت توکا اچالی نکو، ستاری نکو، اللہ تعالی لوگے توکا نشتگی حالت تا بدنام کر۔ تو بایدیں مردم ہمیں فکرہ بکن، یا اللہ، آ و بدنام بوت، لہذا اللہ تو منارا ببچارے چہ وڑی بدنامی چی، منا ببچارے چہ وڑی رسوائی چی۔ حتیٰ کہ حریم شاہ، کسی گوشگ من نہ لوٹاں کہ کسی را من مذمت بکناں، حریم شاہ کہ دنیا زان چہ قسم جنین آدم، دنیا ای بارہ معلوم انت، تک کہ آئی بھی وتی گپ جتگ انت، آ تک کہ بھی اشی خلاف انت، گونے گوں عجیبیں گپ۔ یا بری مردم وتارا بچاری تو دنیا ترا زان کہ تو چہ وڑی نو۔ تو گوشگ مقصد اشی کہ ہما امت کہ آئی قربانی کارچے چیرا ستاری توکا بوگا انت، کس نزان کہ ای تک کہ اشی عیب ظاہر مبیت، تک کہ اشی راز چیر ببیت۔ آ امت مرچی وشیں کہ دگریے من غیرت جنازہ در بکی، دگری ار من رسوا بکی۔ تو منی عزیزاں، واللہ کدی مردم وتی بارہ بسوچی، اگر منی گمئی وڑ کدی بی بی گڑا منی چی حال بی؟ تو بالکل ہمت کت نہ کنے پدا دگرے خلاف کنگے۔ تو بس ہمیں گپا بجاں، حکومت گتا جیلیں آ بزاں ای کار۔ ترا کہ مشورہ یکی گرے گا کہتے، وقتی کہ تئی آ حیثیت بی کہ یکی ترا کہ مشورہ گی، گڑا تو وتی مشورہ بدے کہ ایشرا مینار پاکستان ءَ چی دور دیت یا پھانسی بدیت یا تیرگوار کنے یا سنگریچ کنے، نو تو وتی گپا بجا۔ لیکن نہ کسی ترا چی مشورہ گتا، نہ تی مشورانی کوئی اہمیت است۔ خواہ مخواہ اے وڑی معاملاتاں اچالینگ، چو پدا نزان کہ اسلام ءِ بدنامی انت۔ ایشیا چی اسلام ءِ بدنامی بیت۔ اگر یک مردمی ءَ غلطی کتا، آرا آئی سزا ملتا، آئی عزت درو ختم، آرا ٹکئی مردم نہ بوت، آ سمجھو گٹ گٹ کے مرگا انت۔ اگر آرا 1000 رند پھانسی دیگ بی، انچو آرا نتوری کہ ہر روچی گپاں اش کنگا انت، آ ذلت توکا انت۔ آ وتی کردار ءِ سر انت۔ آرا اللہ پاک ءَ سر تا پاد گرفتار عذاب کتا۔ لیکن من تو نہ باید کہ اے وڑی مسئلانی توکا، من تو اگر مچی کناں، یقین بکن، خدا ءِ قسم، چشیں ہزاروں واقعات استاں کہ مخلوقاں دگر عزت اچالینتا اور پدا چی بوتا، آرا وت بھی معلوم نہ بوتا، آئی وتی عزت چیال ہے۔ یک واقعے بیان کیں، پدا وتی بیان اختتام کیں۔ اے قرآن ہے، اے قرآن قسم ہے، اے واقعہ منی دیمے گی۔ آج تک منی واقعہ ترانا کپی سر گپانی منا باز باز درد دی۔ یک رندے باز بل دیریں گپے، سک دیریں۔ بلکہ آ ٹیما منی خیالا من 19 سال، 18 سال انچو عمر من۔ یک جاگے من نشتگ اتاں، یک مردے اتک، بری ایشی جنک کے خلاف، پلانی جنک خراب ہیں، بری آئی جنک کے خلاف، آئی نشار خلاف۔ عبرتی گپ منی عزیز گوشدار ایشی ءَ۔ کسی را اثر کم بکن، نہ کم مکن، منی ذمہ داری نہیں۔ ایشی ءَ ہمینچو خلاف گپ جا، یقین کن کہ حد پار کو ایشی ءَ۔ اے کہ شو ہمیں یک نوجوان نشتگا، تنگا زندگ و سلامت و حیات ہے۔ من گوشی واجہ تی قرآن کجا ایری؟ منی قرآن شریف آئیں۔ سیدھا شو وضوئی کو، من حیران بوتوں۔ وضوئی کو آت کو قرآن شریف پر دستے کو، گوشی منا اللہ قسم ہے کہ ایشی جنک دوشی منی کرا بوتا۔ دوشی ایشی جنک منی کرا گوشی بوتا۔ ایشی جنک منا گون ہے، بلے تازہ تازہ دوشی منی کرا بوتا گوشی۔ قسم قرآن ہے کہ چست کو، گوشی اللہ اے قرآن منا یکیں گھنٹہ یل مدیا اگر منی گمان ایشی جنک۔ تو منی عزیزی، بلائیں عبرتی گپی، مختصری بلے عبرت انتہا ایشی توکا۔ یعنی سجیں دنیا ءِ نیمگا لنکک چست کنوک، سے لنکک وتی نیمگا وت نزانت، وتی بارا معلوم نہیں کہ منی جنک گیٹا چی در کے شپا کجا رو گون کے انت اور کئی گوں آئی تعلق ہیں، لیکن آئی لنکک دگرے نیمگا۔ عبرت بگرے تو مسلماناں چری واقعاں چی۔ خدا ءِ قسم اگر لنکک دگرے نیمگا انت، سے وتی نیمگا انت۔ حضرت یوسف علیہ السلام ءَ اعلان کت، وقتی کہ زلیخا گو ای ملامت نہ انت، من ایشی سرا الزام جتا، من ہمے واسطہ الزام جتا کہ منی گوما محبتی نہ کتگ گو، من محبت ءِ واسطہ لوٹتا تتکا، لہذا من الزام جتا، من جیل کتا۔ و مروچی من منی کہ من غلط بوتگوں، آ شر بوتا، لہذا من اقرار کی کہ مفتا من جیل کتا۔ دنیا سہی بہ بی کہ یوسف بری انت و یوسف ءَ را کوئی ملامتی نہ بوتا، ملامت من زلیخا بوتگوں۔ تو یوسف ءَ را شت و خوشخبریش دات۔ حضرت یوسف علیہ السلام ءَ چونیں تاریخی گپے جت کہ قرآن ءِ سینہ ءِ توکا آ گپ موٹائیں لفظانی توکا، قرآن ءِ توکا چو بارگیں لکھائی موجود ایں، بلے قرآن ءِ توکا چیزے موٹائیں حروفانی گوما لکھتگاں۔ ہر جزء شروعات ءَ تو بوان چہ موٹائیں لفظانی گوما۔ تو 13می جزء موٹائیں لفظانی گوما حضرت یوسف ءِ گپار اللہ پاک ءَ قید کت۔ وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی ان ربی غفور رحیم۔ ہر نفس امارہ انت۔ من نگوشی کہ من پاک دامنی، حضرت یوسف گوشگا انت۔ ہر نفس امارہ انت، لیکن اللہ کہ اسرا رحم بکن تو آرا چا گناہاں چی، آرا چا بدنامیاں چی، آرا غلطیں راہاں چی بہ بچارینیت۔ لہذا ای باز مشکل ہے کہ دنیا توکا مردم نفس امارہ چی بہ بچی جب تک کہ اللہ آئی سرا رحم مکن۔ اللہ غفور الرحیمی۔ لہذا او دگرے گشو، یوسف علیہ السلام ءِ آیتا گپا یاد بدار کہ قرآن ءِ آیت ءِ توکا بیان بوت۔ کدی بھی اے وڑیں واقعہ کہ خاموشی اختیار بکن، یک نصیحتی پہ براتی من ترا گوشگا ہوں۔ تو بگو کہ ہما بزان، ہما ارباب اقتدار ہمانی کار بزان۔ خدا ءِ قسم ءَ تئی جستا بھی کس نے، نہ تئی دستخط گرا کایا، نہ تئی مشورہ ضرورت ہے، نہ ترا کسی بارا جست کن، الٹا تو وتی میزان سیئات یعنی گناہانی شائم پلڈا گران کرے و بس۔ فائدہ چی؟ لہذا تو بگو اللہ تو بس منارا پردہ پوش کتا، من سراتی پاد گناہگار و منی گناہ دنیا دیما تو ظاہر نہ کتگاں۔ اللہ تو منارا رکینتا، باوجود گناہ کس منی بارا صحیح نہیں۔ اللہ تو متی شکر گزار ہوں۔ اڑے ظالم تو زنا انچو پاک و صاف ہے، تو سر تا پاد مکمل طور پر بری ہے کہ تئی لفظ چست با آبی ویڑو ایر با قیامت تک واسطہ۔ آ سزا رو یا کہ آ بری بی، ہرچی بی بی، آ رندی، بلے تئی گپ قیامت تک تی واسطہ وبال۔ تو امت محمدی باید اے چیزاں توکا باز خیال بکن۔ دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا دین اسلام سرا عمل توفیق نصیب بکن اور اللہ مارا ہر مشکل و پریشانی چی نجات عطا بکن۔ اور منی عزیزاں، مروچی موضوع جو قربانی متعلقہ، انشاءاللہ دیم جمعہ مسئلہ مسائل قربانی بیان کنیں۔ تو وتی واسطہ ضروری فکرہ بکنت قربانی ہے۔ انشاءاللہ اللہ پاک شمئے قربانی و دربارہ قبول بکنت۔ اور دعا بکنت مئے مخیر حضراتانی واسطہ، اللہ آناں دن دگنی رات چونی ترقی نصیب بکن۔ اللہ آنی داتگینا، اللہ آنی کتگینا، اللہ پاک آہانا دنیا و آخرت اشانی بدلہ عطا بکن گوشت آمین۔ اور دعا بکنت مئے مدرسہ اسلامی انوار القرآن ایڈمین جناب عبیداللہ جان واسطہ، دعا بکنے جناب عبداللطیف جان واسطہ، اللہ شان کامیاب آباد بکن، اللہ شانی ہر مشکل و پریشانیاں دور بکنت۔ اور دعا بکنت مئے بھائی نسیم واسطہ، نسیم بریمی، اور بھائی مختیار، اور بھائی ساجد، احمد شاہ بلیدئی، فاروق عبداللہ، شانی واسطہ دعا کن، اللہ شان آباد بکن، کامیاب بکن۔ اور دعا کنت مئے حاجی یوسف صاحب طبیعت خراب ہے، اللہ پاک آرا صحت کامل عاجلہ نصیب بکن۔ حاجی ابراہیم صاحب آرا اللہ صحت کامل عاجلہ نصیب بکن۔ اور ہمیں پیما دگہ کسی اگر مریض ہیں، اللہ آناں شفا نصیب بکن، اللہ آناں صحت و سلامتی نصیب بکن۔ وما علينا إلا البلاغ، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.